probabilité, quatrième partie. Arbre pondéré et probabilité conditionnelle. Je vais commencer par cet arbre que je vais mettre les événements A, B, par exemple C, C bar, C et C bar. Bon, c'est quoi un arbre pondéré? Je vais affecter à ces branches des nombres qui sont des probabilités. Par exemple, je vais 0,2. Donc, il y a 0,8. Donc, il faut faire attention à les deux branches, السوم نتاعهم لازم تكون 1. كيف les deux branches السوم نتاعهم تكون 1. Les deux branches السوم نتاعهم aussi تكون 1. Par exemple, نختار لهنايا 0,7 لنا 0,3. مثال لهنايا 0,45 لنا 0,55. إذا لقيت بالطبع دو برانش السوم تاعهم ماهمش 1 دونك باش تكون انت عملت اون فوت يلزمك تصلح روحك. بون لاربر هذه باش تعملها وحدك ابارتير دو لينونسي دان اكزرسيس باش يكون عندك اكزرسيس وانت باش تخرج لي فالور اللي باش تعطيهم لك في لينونسي وتصنع اربر وتكمل تعمرها كامله وبعدها تنجم تجاوب على اي كيستيون في الاكزرسيس. اما قبل كل شيء خلينا نتعرفوا شنو هي هالاربر هذه. دونك بالنسبه للبرانش هذه راهي سي لا probabilité de A. البرانش هذه راهي سي لا probabilité de B. اما في اصلها هذه سي لا probabilité de A بار اللي هي ايجال A moins P de A. كما قلنا لهنايا اذا حطيت لنا 0,2 باغ اكزومبل هو برينونسي باش يعطيك دي بورسونتاج يقول لك فما 20% A دونك لازمك تحط 0,2. كي تجي تعمر البرانش الثانيه اللي هي افار وبيان كان يحب ينوتي لك هو اللي هي سماها بي باش تحسبها 1 موان 0,2 ايكال 0,8. بالنسبه للبروبابيليتي 0,7 ردوا بالنا لهنا البروبابيليتي هذه راهي بي دو سي ساشون ا. بي دو سي ساشون ا معناتها اني وصلت عملت البرانش هذه وعمرتها الا ما تعديت من برانش ا معناتها الا ما تحققت عندي البروبابيليتي دي ا سيتادير تتسمى سي ساشون ا وهذه تتسمى سي بار ساشون ا وهذه تتسمى probabilité de C sachant B. Enfin هذه تتسمى la probabilité de C bar sachant B. باش تقعد تحفظهم انت هذو يلزمك كيف تقرا الحروف باش تقرا في السونس هذا معناها C sachant A C bar sachant A C sachant B et C bar sachant B. باهي نرجع من الاول ونقول انت عندك اكزرسيس فيه énoncé دونك فما زوج حاجات يلزمك تعملهم. اول حاجه il faut savoir construire un arbre pondéré et faire le lien avec les probabilités conditionnelles. معناتها من الاول يلزمك تعمل الاربر يلزمك تعمرها بالصحيح. بعدها في البارتي الثانيه يلزم savoir utiliser un arbre pondéré pour calculer des probabilités. باش نعطيكم اسئله وانتم باش تجاوبوا عليهم ابارتير من الاربر هذه. باهي نزيدو نتعرفوا على الاربر شنو تعطينا كوم ريزولتا. بالنسبه للبرانش هذه A et C لي دو برانش هذوما كيف نعمل لانترسيكسيون نتاع A و C البروبابيليتي نتاعها باش تعطيني P de C sachant A fois P de A. نعاود لهنايا نحب نحسب البروبابيليتي نتاع لانترسيكسيون C et A يلزمني نحسب لو برودوي نتاع البرانش هذه اللي هي بي دي سي ساشون ا فوا لا بروبابيليتي دو ا معناتها باش نضرب البرانش هذه في البرانش هذه هذاك اش معناتها الانترسيكسيون. الانترسيكسيون هذه بي دو ا انتر سي بار هي كالعاده البي دي سي بار ساشون ا ديما تقرا في السونس هذا فوا بي دي ا دونك بي دي سي بار ساشون ا فوا بي دي ا. نكمل الثالثة هذه بي دو بي انتر سي est égal P de C sachant B fois P de B. Enfin, l'intersection الأخرى هي B inter C bar égale P de C bar
sachant B fois P de B. عندنا زاد formule très importante هي comment chercher la probabilité de C. لأن طلعنا la probabilité de A من l'énoncé par exemple اللي هي قلناها 0,2. طلعنا الريزلتا زاد نتاع probabilité نتاع B اللي هي P دي A بار. وعندنا لي 4 ساشون هذوما دونك هذوما بلايص ساشون P دي C ساشون A C بار ساشون A etc. ولو برودوي يعطيني الانترسكسيون A inter C A inter C بار B inter C B inter C بار. عندنا ملا حاجة واحدة هي la probabilité de C. Je remarque bien أنه C موجودة لهنايا ولهنايا معناتها عندي 2 C. donc la probabilité de C باش تكون أنا شنو نقول لهنايا؟ نقول C جات من A ou bien C جات من B. c'est-à-dire عندي C inter A ou معناتها فما بلوس P de C inter B. donc هذه C تتسمى le principe de la probabilité totale. PDC inter A, il faut écrire la formule هي PDC sachant A fois P de A. ما تقلقش روحك يلزمك ديما تحفظ الفورمول من الأربعة خير لك خاطر ديما الحروف يتبدلوا باش ما تدخلش بعضك تقرا في السونس هذا. donc C sachant A fois P de A. La probabilité de C inter B هي la probabilité de C sachant B fois P de B. On termine par cet exercice pour bien comprendre l'utilité de cet arbre. Une entreprise fabrique un article dans 2 unités de production notées A et B. L'unité A assure 60% de la production. On a constaté que 3% des pièces provenant de l'unité A présentent un défaut de fabrication et 8% des pièces provenant de l'unité B présentent un défaut de fabrication. قبل كل شيء النصيحة اللي نعطيها لكم يلزمك تقرا لينونسي كامل بعدها تعاود تقرا بالفراز وتعمل الاربر نتاعك خاطر هو أول سؤال dessiner un arbre. On prélève un article au hasard et on note à l'événement la pièce provient de l'unité A. B. La pièce provient de l'unité B. Et D. La pièce présente un défaut. نبداو بالاربر. عندنا 2 unités A ou B. L'unité A assure 60% des productions, c'est-à-dire PDA égale 0,6. donc directement قبل ما نكمل نقرا حتى les phrases اللي بعدها نعرف أنه la probabilité de B هي 0,4. on a la somme est égale à 1. ensuite 3% des pièces provenant de l'unité A. 3% des pièces provenant de l'unité A يعني لهنايا تو présente un défaut de fabrication. donc لهنا باش نحط défaut de fabrication D. والD bar هو l'événement contraire de D. c'est-à-dire cette pièce ne présente pas un défaut. donc عندنا 3% اللي يجيو من A فيهم probabilité باش يكونوا عندهم défaut 3%. donc عندنا 0,03 فيهم défaut. مالا لما فيهمش ديفو هما 0,97. de la même لهنايا عندي l'unité B عندنا 8% اللي يجيو l'unité B présente un défaut de fabrication. donc عندنا لنا زاد un défaut de fabrication وعندنا دي بار. donc عندنا 0,08. مالا كيف نعمل 1 moins 0,08 نلقى 0,92. فوالا لهنا يتسمى كملت بريمير كيسيون عمرت الاربر نتاعي افيك لي دوني انا عطاهم لي. ديما كان تلاحظوا لي دوني فما 3 بورسونتاج يعطيو الاكثريه 60%، 3%، 8%. بويسكي انت عندك 6 فالور مش تعمرهم اذا يعطيك 3 دونك تنجم تكمل 3 الاخرين وحدك. نتعداو توا للدوزيام كيسيون. Calculer la probabilité qu'un article présente un défaut et provient de l'unité A. ركز مليح لهنا في الفراز. باش نلوج على البروبابيليتي ان ارتيكل بريزونت ان ديفو نسطر تحت كلمة ديفو ونكتب اللاتر كي كونفيان اللي هي دي. اي بروفيان دو لونيتي ا دونك واضحة لهنايا فما لا لتر ا وفما اي. وكما قلنا في البروبابيليتي الاي هي لانتر هي فوا والاو هي يونيون
وهي بلس. هذوما الاثنين ما ننساوهمش. مالا je vais calculer la probabilité présente un défaut et provient de A. donc PDD inter A. نرجع للاربر نتاعي ونشوف الدي والA. donc البرانش دي اللي هي تتسمى هذه ساشون دي ساشون A وتتسمى هذه الA. donc نضرب البرانش هذه في البرانش هذه. الانترسكسيون ديما فوا يلزمني نضرب البرانش هذه في البرانش هذه. قبل كل شيء نكتب الفورمول قبل، خاطر ما نكتبش فورمول راهم باش ينقصوا له من بعدها في النوت. بي دي دي ساشون A فوا بي دي A est égal 0,03 fois 0,6 égale 0,018. Troisième question. Montrez que la probabilité qu'un article présente un défaut est égale à 0,05. السؤال هنا يحبك تحسب probabilité وتبينها égale 0,05. La probabilité de qui? D'un article qui présente un défaut. donc يحكي على lettre D seulement. مرة لهنايا فهمت اللي هو يحب يحسب la probabilité de D. puisque D موجودة في آخر الأربر لهنايا. donc D ما نجمت نوصل لها إلا ما تعديت من A ou bien إلا ما تعديت من B. خاطر فما 2 D لهنايا. قلت كلمة أو معناتها نحط بلس. مادام قلت D تكون من A, donc c'est-à-dire D inter A plus la probabilité de D inter B. بالنسبة la probabilité de D inter A, donc c'est déjà calculé. J'y mets directement 0,018 plus la probabilité de D inter B هي P de D sachant B fois P de B. donc il faut apprendre toujours أن l'intersection فما برودوي مش نعملو. البرودوي اللي باش نعملو هو عندي la lettre D وعندي la lettre B. donc je vais multiplier ces nombres là par ces nombres là. avant tout il faut écrire la formule وبعدها نعملو l'application numérique. le PDD sachant B هي 0,08 fois 0,4. j'écris 0,018 plus 0,032 et résultat final هو 0,05 وكاين البروبابيليتي اللي يحب عليها. Quatrième et dernière question. On a prélevé une pièce qui présente un défaut. Quelle est la probabilité pour qu'elle provienne de l'unité A? Donc j'ai lu la phrase une autre fois. La pièce présente un défaut. Quelle est la probabilité qu'elle provienne de A? عندي باقي الحرف D والحرف A. لكن لنا تبدل معنى الجملة. قال on a prélevé une pièce qui présente un défaut. هنا حسيت من الفراز هذه أنهي دوني. دونك أعطاني دوني. دوني هذه هي عرفت أنه البياس فيها ديفو. نحب نلوج على البروبابيليتي باش تكون جات من A. لأن يلوج على ساشون. رغم أن كلمة ساشون ماهيش موجودة لكن المعنى نتاعها هي ساشون. الساشون نتاعنا تو لهنايا باش نوليو نلقاوها في دي كاستيون ما يكونش كلمة ساشون موجودة. مالا كيفاش باش نفيق بها لا هي ساشون. نعطيكم الحل. كيف يبدا عندك كاستيون تضرب اللي فيه دوني ويسألك سؤال من بعدها يقول لك كالي لا بروبابيليتي. واضح اللي هو فما ساشون في الحكاية والدوني هذيك باش تحطها في البوزيسيون الثانية لنا. الدوني اللي عندنا هي بريزونت ان ديفو. دونك ساشون ديفو. Si on a défaut, donc فما plusieurs types de questions تلقى فيهم المعنى نتاع ساشون لكن ماهيش مكتوبة كلمة ساشون لأن باش نحسب بي دي A ساشون دي. جو ريماركي بيان أنه A ساشون دي ماهيش من لي ساشون إلا عندنا في الأربر. احنا في الأربر عندنا لي ساشون دي A دي بار ساشون A دي ساشون B دي بار ساشون B. أما A ساشون دي دونك ماهيش باش تكون بطبيعة واحدة من لي فالور هذوما الأربعة على خاطر لي فالور هذوما الأربعة نقراوهم في السونس هذايا ساشون دي ساشون A. مالا لنا كيفاش باش نعمل؟ بالطبيعة tout simplement je vais utiliser la formule. والفورمولا اللي باش نستعملها هي P de A inter D sur P de D. P
PDA inter D déjà calculé, c'est 0,018. Ou PDD déjà calculé, il y a 0,05. Donc, résultat final, 0,36.